Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Donc aujourd'hui on va voir la leçon des homonymes. Donc cette leçon est réalisée par Ardouane Boujmaoui. Donc on va voir première diapo. Donc le voilà. Donc je prends le stylet et on commence. Première diapositive. Donc je retiens, c'est quoi les homonymes? Les homonymes, ce sont des mots, donc en kalimat, qui ont la même prononciation. Dans nafs النطق, la même prononciation. تيتنطقوا بحال بحال. هما كلمات يعني ماشي كلمة، كلمات جوج ولا ثلاثة ولا أكثر. عندهم نفس النطق، mais qui n'ont ni le même sens، ما عندهمش نفس المعنى، ni la même orthographe، وما عندهمش نفس الكتابة. بعض المرات نقدروا نوجدوهم عندهم نفس الكتابة ولكن تيكون عندهم جوج ديال المعاني، غادي نشوفوا بحالات. إذا اللي مهم هما كلمات تيتنطقوا بحال بحال، ما عندهمش نفس المعنى وما عندهمش نفس الكتابة. هادو هما لي زومونيم. غادي نشوفوا منهم. Les homonymes sont nombreux. En voici quelques-uns. Donc on a A et A. Donc A, la première c'est une préposition. Ou l'aghlabiyya تيكون وراها l'apostrophe ou la. Ou A, la deuxième, c'est le verbe, c'est la lettre A. Et c'est aussi le verbe avoir à la troisième personne de singulier. تنوجدوه قبل منها تيكون قبل من هذا تتكون إما مكتوبة il ولا elle ولا on هذه ولا un nom singulier. Khadija, Fatima, Mohamed, Ali. Donc ce sont des noms singuliers. Le chien, le chat, la voiture, la maison, un nom singulier. Donc Ali, c'est le verbe avoir au présent à la troisième personne de singulier. On a on et on. عندنا هذا on وهذا on. تيتنطقوا بحال بحال باش نلاحظوا. تيتنطقوا بحال بحال ولكن تيتكتبوا مختلفين. On, la première, il peut remplacer il peut remplacer elle, la troisième personne de singulier. Par exemple, باش نفهموها مزيان مثلا جا عندنا شي حد دق في الباب في الدار. On dit on frappe à la porte. On frappe à la porte. حيت ما عرفناش واش راجل ولا مرأة، واش مذكر ولا مؤنث. إذا فاش ما تنعرفوش تنقولوا on. Donc on frappe à la porte. On m'a dit. قالوا لي شكون هو اللي قال لي. Donc on a on la troisième, c'est le verbe avoir, هذا في البريزون à la troisième personne de pluriel. هنا في singulier هنا في البلوريال. هاد الدراسة غادي نشوفوها من بعد. Donc قبل منها هنا تتكون il avec s ولا elle avec s ولا un nom pluriel. يقدر يكون masculin يقدر يكون féminin. Les hommes ont, les femmes ont, ils ont, elles ont, les joueurs ont. On passe, on a et on a et. Donc et, la première c'est yawa. Je prends le stylo et le crayon. Je prends la règle et le crayon. Yani wa. Et la deuxième c'est le verbe être au présent. Je suis, tu es, il est, elle est. Donc نفس الشيء كيما قلنا هنا على هذا أ حتى هنايا ممكن يكون قبلنا il ولا elle ولا هذا on est هذا on هذه ويقدر يكون قبلنا un nom singulier. Le joueur, le maître, oui, la femme, la fille, l'élève et on passe. On a son et son. قبيله قلت لكم راه يقدر يكون عندهم نفس الكتابه ولكن عندهم معنى مختلف. هي هذه كاينه son adjectif possessif mon livre ton livre son livre هذا المعنى الاول. اوكي son le son هو الصوت المعنى الثاني. دونك هذه عندها نفس الكتابه ولكن عندها جوج المعاني مختلفين. Son, la deuxième, c'est le verbe être
c'est le pluriel de est. Pluriel ديال est. Donc c'est le verbe être. Ils sont, elles sont, les enfants sont, les élèves sont, les joueurs sont, et on a les mamans sont, on passe. On a là في القسم على الأغلب غادي يشوفوا لا ولا هاد الأولين، ولكن راه كاين حتى هاد الآخرين، كاين هاد لا وكاين هاد لا، كاينين 4. Donc là, la première c'est l'article défini. تنقولوا la fille, la maison. Pour les noms féminins singuliers, la classe. Et on a la. هاد لا هادي غادي نشوفوها الأغلبية تنستعملوها في الlieu، في الlieu المكان، ولكن بارفوا تكون حتى في لو طون، وغادي نشوفوا دي تيرم اللي غادي نشوفوا فيهم اللي غادي نستعملوه في لو طون. Et on a لا هادي راه ساهلة، هادي راه قبل من هنا تتكون ديما tu، حيت هذا لو فيرب افوار. جي tu as avec AS، دونك هنا تتكون ديما قبل منها tu. هاد لا هادي راه هي اللي شفنا هنا، غير هنا كاين ال ابوستروف il remplace un nom ديجا، تيكون واحد الاسم قبل في شي جملة وتنعوضو هنا هذا راه ضمير. دونك هنا قبل منا كيما قلنا تتكون il ولا ال ولا on ولا un nom singulier. Et on a où, c'est le choix, الاختيار. Tu prends du café ou du thé. واش تاخذ اتاي ولا قهوة؟ يعني هنا تيخيرك. Tu prends le stylo noir ou le stylo bleu. واش تاخذ stylo زرق ولا كحل؟ Et on a où, c'est le lieu. Pour indiquer le lieu ou bien pour chercher le lieu. Où vas-tu? وي تنستعملوها هادي، ممكن نصيبوها في الاول الجمله، ممكن هادي ما يمكنش نصيبوها في الاول الجمله. هادي ديما تتكون بين جوج ديال الكلمات اللي تنختاروا بيناتهم. tu vas à gauche ou à droite، واش تمشي لليمين ولا تمشي لليسار. دونك اون باس j'observe. هنا غادي نشوف داكشي اللي قلناه دابا ونشوفو بامثله. il a mal au ventre، ها هي ا، قبل منها اش كاينه il، يعني الا عطونا نكتبوها واش غادي نكتبوها ا ولا هادي، غادي نكتبوها هادي سي لو فيرب افوار، حيت كاينه قبل منها il va à l'hôpital. قلنا ا هاد لا لا بريبوزيسيون راه تيكون موراها ال ابوستروف ولا لا، ولا ما تكونش تكون لو، ديما اما ال ابوستروف ولا لا، ما كاينش تكون لو. فهمنا؟ on passe l'autre exemple. on a on leur donne des médicaments. ها هي اون قلنا راه يمكن تعوض il ولا ال، وموراها تيكون لو فيرب. ها هو لو فيرب donner. on leur donne des médicaments، تنعطيوه أدوية. car ils ont هنا on le verbe être، pardon le verbe avoir، وقبل منه كاينه il avec s au pluriel. ils ont mal au ventre، ضرهم البطن ديالهم، داكشي علاش عطاوهم أدوية. غنشوفو هاد المثال هنا الصون، واللي بعد منو تا هو غادي نشوفو فيه الصون. دونك ها هي الصون هنا ils sont وكاينه الصون، وقلنا الصون سي لو فيرب être، يعني خاص تكون قبل منها il avec s ولا elle avec s ولا un nom pluriel. إذا هي هنا كاينه il avec s. ils sont guéris يعني براو. وهنا son corps، هنا لو كور سي ان نون، هذا ادجيكتيف بوسيسيف. son corps الجسم ديالو est fort، قوي. هنا اي لو فيرب être à la troisième personne du singulier، يعني ممكن نعوضو son corps il fait du ski et de la natation. علاش الجسم ديالو قوي؟ حين تيدير سكي تزلج، و تيدير لا ناتاسيون تيدير السباحه. يعني عندنا جوج حوايج باش نجمعوهم، نجمعوهم بهادي بحال لا هو في العربيه. on passe. ce monsieur se sent mal. هاد هادي راه ما ذكرناش، راه قلنا لي زومونيم سون نومبرو، يعني راه بزاف، راه بلا قياس. وكاين هادو اللي تيتعطونا في الامتحانات، عندنا سو و سو لا بروميير ادجيكتيف بوسيسيف. سو مسيو يعني هاد الرجل، يعني هذا الرجل اللي قدامنا مثلا. سو سون لو فيرب سونتير،
هنا لي فيرب ان فيرب برونومينال وغادي نشوفو درس تيتكلم على لي فيرب برونومينو. دونك ديما هاد سو هادي تتكون موراها ان فيرب. لو فيرب سو سونتير، يحس بالألم se sent mal. دونك هادي ديما مورا لو فيرب معاه لو فيرب ديالها سي ان برونون ريفليشي، وهادي ديما موراها ان نون سانغوليي اي ماسكولين. وكاينه هاد سو غادي نشوفو حتى هي راه ممكن تكون بوحدها، هاديك راه برونون ماشي تتعوض هادي كاملة، غنشوفو درس بوحدو من بعد. دونك اون باس. Où se trouve la pharmacie؟ هنا تنبحثو على قلنا هاد او افيك اكسون غراف ممكن تكون في الاول وممكن تكون في الوسط، بينما هادي ضروري تتكون بين جوج ديال الكلمات. Où se trouve la pharmacie؟ c'est une phrase interrogative. دونك تنبحثو على المكان ديال لا فارماسي، تنسولو على فين توجد. dois-je acheter du sirop ou des comprimés؟ واش نشري السيرو ولا نشري الكين اقراص؟ دونك هنا عندنا الاختيار بين جوج ديال الحوايج، ان او تيكون عندنا لو شوا، وهذه بور لو lieu. contre l'atout. Rachid va à la clinique. قلنا لا سي ان ارتيكل ديفيني، يعني هنا موراه كاين النون فيمينا تيكون لو نون فيمينا سانغولي. سي لا يعني هنا تنقصدو بها المكان، سي لا كو سا كوزين يعني هنا بالضبط سي لا يعني في هذا المكان. وهنا تلاحظوا هاد لا ما كاينش موراها ان نون سانغولي كيما هادي، هنا راه كاين تيكون موراها ان نون فيمينا سانغولي، هادي ما كاينش موراها لو نون، هنا ما كاينش. دونك سي لا كو سا كوزين مالاد اي اوسبيتاليزي، في هاد لا كلينيك بالضبط اللي كاينه فيها سا كوزين هي بنت خالك ولا بنت عمك، بنت خالتك، بنت عمتك، يعني تقصدو بهم هاد الربعه اللي قلنا. دونك سا كوزين. اون باس. بروميي اكزارسيس، وقفوا الفيديو وخدموا طبقوا داكشي اللي قلناه دابا ورجعوا نشوفوا تصحيح. إذا قبل ما نبداو التصحيح نشوفوا الجملة الأولى. لوغو، لوغو هو الذوق، شي حاجة تنذوق. دو لا ميديكامون الدواء. ريبونيون يعني أبغضه، يعني متيعجبنيش. دونك نوتخ ميدسان الطبيب ديالنا. ديفوي يعني هنا ديفوي المعنى ديالها يكرس، يعني تيخدم تعطي وقتو كامل للخدمة. تري ريسبكتي، و ريسبكتي هي محترم، تري ريسبكتي يعني محترم جدا. هادشي شرحتو لكم غير باش اللي ما جاوبش في الاول اللي دابا يعاود يدير المحاولة الثانية ويجاوب، وتالي يجاوب يعاود يتأكد يشوفو داكشي اللي دار واش صحيح. لو مالاد المريض، نقدروا نقولوا لا مالاد راه بجوجهم صحاح، عندهم لو ميم هذا نفس لو مالاد. دي دولور الآلام. لا تيت الرأس. أودون والأسنان. Donc on passe à la correction. Première phrase. Le goût de ce médicament. الذوق ديال هاد الدواء. répugnant هنا le verbe être. يعني كان عندنا الاختيار ما بين سو وسو و اي و اي ولا ا و ا. Notre médecin, on passe à la est dévoué, le verbe être, la même chose. هنا est très respecté. يعني تيخدم مزيان ومحترم كذلك، يعني عنده جوج ديال الصفات اللي تيمتاز بهم. لو مالاد ا دي دولور عنده امراض فين ا لا تيت اي اودون، اي اودون عنده الالام فين في الراس وحتى في الاسنان. دونك ا دي دولور. دوزيام اكزرسيس غادي نشوفو بزاف ديال التمارين باش ما يبقاش عندنا مشكل في هادشي، حتى ممكن تصيبو في الامتحان نفس الجملة نفس المعنى باش تستافدو أكثر. دونك شوازي لو مو كي كونفيان، اختار شوازي لو فيرب شوازير. دونك لو شوا اللي تكلمنا عليه قبيله في او سونز اكسون اللي ما عندهاش لاكسون. لو مو كي كونفيان الاسم الكلمة المناسبة. لو مالاد اي اليتي يعني باقي المريض اليتي، لو فيرب اليتي يعني باقي ما براش، يعني المرض باقي مريض هاد لو مالاد. دونك لو مالاد اي اليتي.
c'est le verbe être. Car on a le choix de et ou est. Donc c'est le verbe être. On a le passé composé. On a le participe passé. On passe. Le malade est alité. L'autre phrase, je vais me vacciner à l'hôpital. La préposition en. Donc l'apostrophe. On passe à l'autre en. On. ما يمكنش نبداو بأون أخرى إلا إلا كان عندنا phrase interrogative ولكن هنا راه le verbe est au singulier. On prend soin de son hygiène corporelle. Son tricot est propre, donc son tricot non singulier, tricot ديالو. Où se trouve l'hôpital? Déjà شفنا قبيله قلنا لا فارماسي دابا قلنا l'hôpital. أغابة ou Salé. واش كاين في الرباط ولا في سلا؟ هنا لو شوا ما بين juge ديال المدن. Le médecin rendra visite à la malade. هنا non قلنا راه malade ممكن نقولوا le malade وممكن نقولوا la malade. Il lui donnera son traitement. عطاه traitement ديالو يعني باش العلاج ديالو à ce moment là. هنا قلنا لا راه ممكن تكون عندها علاقة بلو طون. هي هذه à ce moment là يعني في هذا الوقت بالذات. Deuxième, l'exercice 3. On complète les phrases. Complète هي أتميم. بقى نعقلوا على هادشي باش نبقاو نفهموا أسئلة اللي ما تيفهمهمش. يبقى يعاود حتى يبدا يفهم الأسئلة. Complète les phrases. نكملوا الجمل avec, sans, ce, et, en, ou, la. هنا راه ما عطاوناش الآخرين. Pantalon, sa chemise propre. Pantalon هو السروال. chemise القميص يعني قميجة. propre نظيف. وهنا راه pluriel اس. شوفوا التصحيح. Son pantalon et sa chemise sont propres. جوجهم sont. حيت هادو راه ممكن نعوضوهم ب il avec s. Ils sont propres. On passe, on a mangé, donc ici le passé composé. Donc il y a a ممكن تكون قبلنا il ولا elle وعطاونا هنا نديروه مع عندنا on. Des plats délicieux, les cuisiniers ont. Les cuisiniers ممكن نعوضوها ب il avec s. قلنا تكون قبلنا un nom pluriel ولا il avec s ولا elle avec s. On choisit des légumes frais. frais راه شفنا في les adjectifs qualificatifs اللي هي طري ولا طازج. féminin ديالها fraîche. Où se trouve la trousse? Où le lieu. La trousse nom singulier, féminin singulier. Dans son placard. Où se trouve la trousse du médecin? فين كاينه la trousse البقلامه ديال الطبيب. Dans son placard يعني في البلاكار ديال le médecin. Ce médicament se vend en pharmacie. Ce médicament يعني هذا الدواء se vend, le verbe se vendre تيتباع في la pharmacie. قلنا هاد سو ديما موراها كاين le verbe. Lundi c'est le jour où la visite médicale. هو النهار اللي فيه هنا عندها علاقة بلو طون ماشي بلو lieu. C'est le jour où la visite médicale. النهار اللي تتكون فيه la visite médicale الزيارة الطبية est programmée مبرمجة. Relie chaque mot à sa définition. هنا عطاونا des mots وهنا عطاونا الشرح ديالهم ولا سينونيم ديالهم. عندنا غو اي غو. طاش صون. راه حاولت ننوع بزاف في الأمثلة باش تستافدوا أكثر. غو راه هي العجلة. هنا غو هي غوج أحمر. حيت هادي تنستعملوها في الألوان ديال الشعر. ما تنقولوش لي شوفو غوج نقولو لي شوفو غو هو اللي شعرو أحمر. هنا طاش هو العمل ولا الواجب. هنا طاش يعني بقعة ولا شي حاجة موسخة. هنا صون l'adjectif possessif mon ton son ولا le son هو الصوت. وهنا الصون c'est le verbe être. هنا نشوفو دابا travail
بارتي نشوفوا الأجوبة وغادي نشرحهم في نفس الوقت. غو بارتي دان فييكول كي لوي بيرمي دو غولي، واحد الجزء من السيارة اللي تساعدها باش تغولي، يعني باش تسير، يعني باش تدور، باش تمشي السيارة. غو كولور قلنا تستعمل في الألوان ديال الشعر، هو الشعر الأحمر الأحمر. طاش ترافاي، وباش نعقلو عليها بهاد لاكسون اللي هنايا، اكسون سيركونفلكس، ترافاي طاش. طاش سالتي يعني شي حاجة موسخة. بعد منها الصون، سكون لونطون، هنا المعنى اللي عطاونا هو الصوت، لونطون لو فيرب انتوندر اسمع. وهنا في الأخير son c'est le verbe être. On passe. Barre ce qui ne convient pas dans les phrases suivantes. Barre إما نشطبو هكذا ولا بار بحال هكا. Donc le ballon fait des bonds. عندنا لو شو ما بين بون و بون. بون نتوما وقفوا وجاوبوا على نقلوه ولا نقلوا غير الأجوبة اللي صحاح، ومن بعد نشوف واش الأجوبة اللي درتوه هما اللي صحاح. كتبوا من بعد إذا غادي نشرح دابا ومن بعد صح. لو بالون في دي بون، هنا بون كاينه بون و بون. بون لا بروميير سي لو فيرب بوندير، يعني يرتطم، يعني تضرب على الارض، تنقولو تنبومبيو كرة. وهنا بون هي مزيان، فيمينان بون. لو شونتور ترافاي سا، لو شونتور هو المغني، ترافاي تيخدم، سا عندنا فوا وعندنا فوا. لا فوا الأولى هو طريق ولا مثلا مشوار، وعندنا لا فوا الثانية هو الصوت. إذا نختارو لو بلون، لو بلون. دونك لو بلون الأولاني هو راه التصميم ولا البلان اللي كنقولو بالدارجة. وهنا بلون افيك تي، لو فيرب بلونتي يعني يغرس. De cette maison est bien fait. ديال هذا المنزل مديور مزيان. Ils ont appris un nouveau chant. Ils ont appris تعلموا، هنا راه تعلموا يعني حفظوا. Un nouveau شي حاجة جديدة. chant هو الحقل، وهنا chant le verbe chanter جات من le verbe chanter. هنا chant هو أغنية ولا أنشودة. Qu'est-ce que ça؟ أشنا هو ça sent، هنا le verbe sentir يشم، وهنا الصون سي هو الدم. بون بون مزيان. نيالي با ما تمشيش، وهنا الصون الأولى هي بيان والصون الثانية هي بدون، يعني جو بخون لو كافي سون سكر، يعني تنشرب قهوة بلا سكر، ولا جو بخون دو تي سون سكر، تنشرب اتاي بلا سكر. الصون هذه هي بدون، العكس ديالها هي افيك. موا أنا. Lorsqu'il pêche، فاش تيصيد، le verbe pêcher. Lorsqu'il pêche، mon oncle يعني هو العم ديالي ولا الخال ديالي، جوج معاني. préfère تيفضل، utiliser يستعمل. دي vers عندنا vers هي اتجاه، وهنا vers المعنى ديالها هو ديدان، دو تيغ ديال الأرض. إذا نجاوبو ونشوفو التصحيح. لا بروميير لو بالون في دي بون، البالون الكرة تدير ارتطامات تتبومبا. لو شونتور ترافاي سا فوا، المغني تيخدم على الصوت ديالو. لو بلون دو سيت ميزون اي بيان في، يعني التصميم ديال هاد المنزل مديور مزيان. ils ont appris un nouveau chant، تعلموا ولا حفظوا أغنية جديدة ولا أنشودة جديدة. que c'est qu'est-ce que ça qu'est-ce que ça sent bon. qu'est-ce que ça sent bon، يعني هاد الحاجة شحال مزيان، شحال الريحة ديالها زوينة مزيان، يعني تنشموها مزيان. n'y allez pas sans moi، ما تمشيوش بلا بيا. n'y allez pas sans moi، ما تمشيوش بلا ما نمشي معكم. lorsqu'il pêche mon oncle préfère utiliser des vers de terre. ديدان الأرض، تيفضل يستعمل ديدان الأرض فاش يمشي يصيد السمك. L'exercice 6. J'entoure le mot qui convient. هنا في
التمرين اللي قبل راه كان جو باغ، انا راه ما درت جو باغ، عطيتكم الاجوبه فقط التسميع. نمشيو جونتور. جونتور هي نحيط، هي ندور. جونتور لو مو كي كونفيان، الاسم المناسب، يعني لو مو اما هادي ولا نختاروا وحده وهي اللي غادي تكون راه ديما نفس الطريقه. اذا نشوفوا باش ما نتعطلوش بزاف، اذا نخدموا عليهم. الى مال او دون، اذا نشوفوا الجواب اللي كاين. الثانيه سي زيليف اون بيان ميريتي لا بون نوت. ميريتي يستاهل لا بون نوت، نقطه مزيانه. شيان اي ميشون، هاد الكلب راه قبيح، واش نديرو الصون ولا الصون. هنا مال او دون يعني الم في الاسنان، عنده الم في الاسنان. سو ميديكامون دواء. سوفون راه درنا بحال هادي. دون توت لي فارماسي تيتباع في جميع الصيدليات. سي لو جور دو ليكول، اليوم ديال المدرسه، يعني دخول المدرسه تقوي. عالي عندنا سو ريفيي تيفيق طو لو ماتان، نهار ديال المدرسه تيفيق بكري. طو هي باكرا، لو ماتان يعني الصباح. سي في البنات. سون فيجيلونت. دو دون لا روت. مزيان. إذا هاد صحيح. لا بروميير ان l'auxiliaire avoir, ou bien le verbe, c'est le verbe avoir, chez l'auxiliaire. Ses élèves ont bien mérité la bonne note. Son chien est méchant. Ce médicament se vend dans toutes les pharmacies. C'est le jour de l'école. Ali se réveille tôt le matin. Ses fils sont vigilants dans la route. إذا راح أعطيك مباشرة صحيح باش ما نربحش نروحو شوية الوقت. نمشيو للتمرين l'exercice 7. Je complète chaque phrase par l'un des mots suivants. Je complète راه قلنا هي أتميم أتمم chaque phrase كل جملة par l'un des mots suivants، واحد من هاد الكلمات. وها هما عطاونا كاع سهلوا علينا، راه عطاونا الاختيارات. دونك مهدي a l'habitude d'accompagner son papa à la mosquée. la mosquée هو المسجد. هنا سي parents l'encouragent toujours à bien travailler. l'encourage يتشجعوا. les parents والآباء. garçon ce garçon est très sage حكيم. هنا من الحكمة. on va chaque dimanche، نمشي كل أحد à la piscine. la piscine مسبح. مزيان. son vélo يعني الدراجة ديالو اي نوف هنا معناتها هي جديدة ماشي تسول. صحيح. Donc Mehdi a l'habitude d'accompagner son papa à la mosquée. Ses parents l'encouragent toujours à bien travailler. Ce garçon est très sage. On va chaque dimanche à la piscine. Son vélo est neuf. راه عطيتكم بزاف ديال التمارين باش تستافدوا أكثر. L'autre exercice, c'est le dernier exercice. Je complète par le mot qui convient. L'équipe de Raja a gagné la coupe du trône. La coupe ou le casse du trône ou l'arche, casse l'arche. Ce film m'a beaucoup fasciné. Fasciné, يعني عجبني بزاف يعني ce film. Sami malade. Ses amis lui rendent visite. Rend visite يعني يزاروه. زيارة. La visite هي زيارة. On reçoit la visite de ma grand-mère chaque dimanche. يعني on reçoit يعني تنستقبلوا الزيارة. La visite, le verbe visiter de ma grand-mère الجدة ديالي. chaque dimanche كل chaque dimanche فيما تسمع chaque يعني هذاك الحاجة راه تتعاود. chaque dimanche يعني كل أحد. On passe à la correction. Donc l'équipe du Raja a gagné la coupe du trône. Le verbe avoir, c'est le participe, c'est l'auxiliaire, ou ici le participe. Ce film, le film m'a beaucoup fasciné. Sami est malade, ses amis lui rendent visite. On reçoit la visite, donc et c'est terminé, je crois. Donc
Merci de votre attention. À la prochaine vidéo, Inch'Allah. Wassalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh.